آهي يون يون يون. او وڏيرا. شعر آ نه هٿ ٿورو شادي ڪر. اي پاڻ سڄي مائي ٿا گهرو اسان هٿ اتارو نه ٿو وڃي ته پوء توهان سان ڪيئن ملندي مائي. ڳالهه ٻڌو منهنجا پٽ. بابا توکي اصل ۾ جيڪا ڳالهه ڪرڻي آ تون سڌي سائين مون سان اها ڳالهه ڪر نه باقي وڙ وڪڙ واري ڳالهه مون کي سمجهه ۾ ايندي نه. پوزٽ خان تون مون کي مشير ڪر. ها. مون وٽ سڀ ڪجهه آهي. ها. مون وٽ گاڏيون آهن، بنگلا آهي، زمين آهي، مان توکي آسمان تي پهچائيندس. ٻيا توکي لٽي کائي ويا آهن. اهو ته يار مون کي تباهه ڪيو اٿن مشير نڀاڳو آهي وڏو منهنجا بنگلا، گاڏيون سڀ چٽن ۾ ڀري ڏئي ڇڏي. اهو آهي ڪٿي؟ وڏيرا خوش آن؟ شڪر آ الله جو تان خوش ٻيو خير آ طبيعت ٺيڪ آ؟ الله خوش آ. اڄ ڀلا اهو ڪيئن يار ڀاڳ وارو آهي ڀاڳ وارو آهي ڪيئن ڀلا اڄ تان ڪيئن خبر پئي مان هتي ويٺو آهيان. مان چيو وڏيرو سڄو ڏينهن اوطاق ۾ ويٺو آ اڪيلو ڪتي وانگر اسان جو به ٿورڙو ڪم پيو هو تو ۾ تنهن جي ڪري مان آئي آهيان ڳالهه هيئن آ ته هاڻي هي ڇوڪرو منهنجو جيڪو آ. مائي وڏي مسڪري ٿي. امان هي مسڪري نه آهي وڏيرا. ماء ٿي اسان جي ماء مان ڳالهه ڪئي مان ڳالهه ڪئي. ها ته هاڻ ڇا ڀلا جو توهان توهان عرض ڪيو پئي؟ عرض ڇو ڪندس مان توکي؟ مان توکي حڪم ٿي ڪيان. ها. تون ڪهڙي ۾ زال آهين حڪم ڪندين؟ ها منهنجي ڳالهه ٻڌ. ها. سڄي ڳوٺ ۾ وئي آهيان ته ڇوڪري جي لاء مون کي ڪو سڱ نٿو ڏي. ها. توهان ڏي به وئي هيس ائين موٽي آيس. مان پاڻ اڃا تائين سڱ جي ڳولا ۾ آهيان. منهنجي مائي پاڻ مري وئي. ها. مان پاڻ توڏي اچڻ وارو هوم. مري وئي. مري وئي. ٻيو ڇا ڪندي؟ طعنو سٽ سهي سگهندي، اسان ڏسي ٿي پاڻ ڪهڙا وڏڙا تنهنجا ماڻهو. پرڪار آ ته مائي جي. ها جوان سينهن جوان. ڏهه سال ٿي ويا هي ڇڙو آ. ها. ترس نه آيو هي. ڇڙو آ هي ڪيڏانهن هي ڪهڙا پوء فيصلا هاڻي ڪندو. هي ڪهڙو فيصلو ڪندو اسان جو هن جي پنهنجي دانگي ناهي مليل معنيٰ شادي ناهي ٿيل. من راڄ وارن کي چئي نه ڀلا فيصلا اسان کڻي آيا آهيون استاد راڄ وارن جتي به توهان ويندا آهيو اتي اسان جو رشتو نه ٿيندو آهي ڇو آهي مان ايڏو مان چمون ڪينو تم ته منهنجو من ڳالهه ڳوري پوندو نه جيڪڏهن هوندو ڪنهن وٽ سڱون ته مان وٺي ضرور ڏيندومانء. تون راڄ جو وڏو آهين نه چڱو مڙس آهين نه آهيان آهيان. پوء تون ڪنهن کي چئو نه اسان کي سڱون ڏين نه ڇو. ماسي راڄ ۾ هن جي عزت ٽڪي جي به ڪانهي ڪا. ها. ها مون کي سڀ خبر آ مان به هن جي راڄ جو آهيان. هاڻي مون سان تون اها ڳالهه ڳالهائي وري گلا به شروع ٿي ويو تون ته هن کان ئي چڙهڻو آهين ٻيو وري ڇا آهي. اهو مون کي خبر ڪانه هئي نه هاڻ خبر پئي پوي نه مون هاڻي کي. تنهنجو مشير ئي چئي ٿو ته معنيٰ تنهنجي ڪا عزت ئي ناهي. هاڻي هڪ ڳالهه ٻڌ هاڻي جيڪڏهن مان سڱون هن کي ڪاٿي مڱڻايان شادي ڪرايان پوء ته مڃيندؤ يا نه مڃيندؤ؟ ها پوء ته توکي اسان مڃينداسين تون اسان جو وڏو آن چڱو آن. ائين نه. پوء مشير مان تنهنجو هڪ ڳالهه ٻڌ ائين ڏند مائيء جي سامهون نه ڪڍجانء. هي جعفرن جي ڪتي جيئن وٺ ڪندي آ نه ٻچن تي هوندي آ اها ائين ڏند ڏيکاريندي آ چريو آن نه ڏند نه ڪڍ هڪ ته پيس نڪرندي پيلا ڏند ڪندا تڏهن سڱ نٿو ملي. هڪ ڳالهه آهي تون چپ ڪري شريف ٿي ڪرين صفا ائين ويٺو هج نماڻو ٿي. ڇوڪري صبح ڏندڻ ڪيو آ صبح ڏندڻ ڪيو اٿئي پوء به اهو حال هي هوندو. تنهنجو ڇهون سال آ ڪوٽ پاتو پيو ٿي ٻڌئي هي ڪوٽ توکي مان تڏهن ڏنو هو ته سياري ۾ ڪتي کي پائينديس ڪتو مري ويو منهنجو پوء ڏنو به توکي ته هن هن کي ته ڌور آهي نه. هن هن جي شادي هاڻ ڪرائي ڪوٽ تون ڏنو. ها هن جي شادي ڪرائڻي آ. پر وهنجاري سي ڌپ به ساڙيس. پوء هيئن ڇوڪرا ڪيو سڀ ڌپ کي هاڻ لڳا. ڳالهه ٻڌو. ڌپ آهي نه تنهنجي. بابا مون کي سڄي ڳالهه سمجهه ۾ اچي وئي آ هاڻي تنهنجو ڇا ٿيندو فتويٰ مان جاري ڪندم ان کان پهريون مان هڪڙو شعر پڙهندس تم پاس آئي يون مسڪرائي عرض ڪيو آ ته تم پاس آئي يون مسڪرائي تم ني نه جاني ڪيا جلوي ڏيکائي اب ميرا دل ڌڙڪتا هي يون يون يون. او وڏيرا. شعر آ نه هٿ ٿورو شادي ڪر. اي پاڻ سڄي مائي ٿا گهرو اسان هٿ اتارو نه ٿو وڃي ته پوء توهان سان ڪيئن ملندي مائي. ڳالهه ٻڌو منهنجا پٽ تون صبر ڪر هاڻي هي جيڪو پاڻ چوندا آهن نه گڏهه ڏند کڙڪائي ته هينگ به ڪندو ڏسون ته فتويٰ ڪهڙي ٿو ڏي. هينگ ڪھڙي ٿو ڪري هاڻي فتوا ڏي. مان کي خبر ئي امان بيستي ڪندس. آ ڪونهي سنگ ڪونهي تو نا کي ڏند نه ڪڍو ڏند ڪڍ تون پيو. اوطاق تان منهنجو لاش ويندئي مان کي سڱ کپي تنهنجي اوطاق تي. اوطاق تي سڱ هوندو آهن ڇا اوطاق تي ويٺو ٿي جھڙو ته ڏيانء. نه ڌمڪي پيو ڏي. 50 سال هڻ تون ئي چڪ چريا ڌمڪي نه ڏي چڪ هڻندئي. ڳالهه ٻڌ وڏيرا تنهنجي مشير سان ٿي ڳالهايان جي ڇوڪرو منهنجو نه پرڻايو نه ته وڏيري جو پٽڪو لٿل ڏسندين. ها. هي امان صدقو وڃي امان جيئو. هاڻ ڳالهه ٻڌ. منهنجو به نالو اٿو گلان، اتي ئي پئي رلان، توتي ٿورو ٿورو ڀلان. منهنجي ڳالهه ٻڌ، جي وڏيري منهنجي ڇوڪري کي نه پرڻايو، هڪڙي هفتي جي اندر ته وڏيري جي منهن تي تئو مان گهمائيندس. وڏيرو هر اهو توهان غلطي آهي توهان جي ته توهان ان سنگ ڪيئن ملندو انهي وات تي سنگ ته نه ملندو انهي وات تي ڪجهه وري. اهي فيصلا وڏيرا ڪندا آهن نه شادين جا غمين جا سڀ وڏيرن تي فرض آهن نه باقي ٻنيون ويٺيون پرايون ٿو کائين. مان سنگ جو بندوبست ڪيان ٿو توهان هاڻ مان مان شعر پڙهيو نه هاڻ تو سنگ جو بندوبست مان ڪيان ٿو ويهي ڪري گانو هو ته ويهو ته مان سنگ وٺي ٿو اچان. وٺي ڪري ايندين. وٺي اچان. تون تون سڱ وٺي ايندين مون کي وٺي ڪري ايندين. ها مون کي گڏ وٺي هل. توکي ڪاڏي واحد مان واش روم ۾ ويس ٿو ڪاڏي توکي وٺي وڃان مان ته واش روم ۾ نٿو پوان. سڱ واش روم ۾ پيو آ. ٿي موٽي ٿو اچان. توهان جا سڱ واش روم ۾ پيا هوندا. اري چريا هو وٺي ٿو ڏيان سڱ وٺيس وٺ چريا هو نه سڱ وٺي ٿو ڏيان چري هو نه توکي سمجهه ۾ ڳالهه اچي نٿي پئي.